تفضلي. This is your nephew. I have something for you. Bonjour à Palestine. ركبتكم قطعه زور يمكن الولد تسلح لازم تتاكدوا بتروح على المستوطنه يلا يلا بات صارت من هلا يو بيتر ستي اي كانت صلاه شيز جيفينج بيرث رايت ناو وي نيد تو جيت ثرو تو ذات هوسبيتال ستيب اوت وات يو نو ايم توكينج تو هيم اي تولد يو تو ستيب اوت رايت ناو Laisse-nous moi ça. Qu'est-ce que tu fous? T'es médecin, toi tu touches pas à ça, c'est ça?